مسئلو ٿيو آ؟ سر اسان جو مسئلو ٻني جو مسئلو آ بهرحال اسان ڳوٺ ويا اتي اسان منهنجي سوٽ سان وڙهي آيا مهرباني اتان وري آيا واپس هتي شهر ۾ شهر ۾ مان وڃان پيو واٽ تي مونکي مليا ڇهه ست ڄڻا مون سان وڙهن پيا مون سان جهڳڙو به ڪيو مونکي ڌڪ ٻڪ مار ڪٽ ڪيون ٻڌي مسئلو آ زمين جو اسان جو مسئلو آ اسان مهرباني ڪري اسان جو مسئلو حل ڪيو وڃي ڪيئن به ڪري اسان جو وڏا اسان جو فيصلو به ٿيل آ هر شي اسان جي ٿيل آ اسان جي ناجائزي آ ٻين جي چوڻ جي ٻين جي مطابق انهن جي چوڻ تي اسان سان حملو ٿا ڪن ٻڌي ۽ اسان جو مامو به آهي اسان ان جا ڀاڻج به آهيون ٻڌي اسان پنهنجو پاڻ ۾ آهيون ٻين جا ٻين جي مطابق يا انهن جي ڪنهن جي مطابق اچي اتي مسئلو جيڪو آهي اسان سان اچي ٿو ٻيو ٽيون چڪر اسان سان اهو مسئلو حل ڪري ٿو اسان جي گهرن جي اڳيان هن جيڪو آهي سو جهنگ لڳو پيو آهي اسان اهو پنهنجي حساب سان ڇانگيوسين ٻارڻ ڪڍيوسين ان جي باوجود به ماڻهو ٻيا وٺي اچي اتي هن اتي حملو ڪيو آهي ڏسو هي ڇا آهي اسان پاڙون اسان وڻ ڪونه ڪٽيا آهن اسان جهنگ ٻارڻ اسان ڪڍيو سياري جي حساب سان ان جي حساب سان اسانکي ناجائزي ٿو ڪري ۽ ڏاڍ ٿو ڪري ڪنهن جي به طرف سان مهرباني ڪري ان کي ڪهڙي به طريقي سان ڪٿي به وٺي ان سان مسئلو ۽ اسان کان وٺي مسئلو مهرباني ڪري اسان جو حل ڪيو وڃي اسان جا ڪيس به کٽيل آهن اسان جا فيصلا به ٿيل آهن فيصلن تي به نٿو اچي ڪنهن جي ڳالهه نٿو مڃي مهرباني ڪري امير بخش چنا جي ڀاء آهي اهو ڪيئن به ڪري ان کي پنهنجو سمجهائي امير بخش چنا جي اچي اسان جو مسئلو حل ڪري ٻڌي اها ناجائزي آ ته اسان وڙهي به پونداسين ڪيئن به ڪنداسين وچ وارا ايندا ٻه ڌڪ هن کي به هڻي ويندا اسان کي به هڻي ويندا فيصلو اهي ڳالهيون اسان جي ڳٽن ۾ پونديون پنهنجي ڳچي ۾ پوندس اسان جي ڳچي ۾ پوندس ٻڌي ٻاهريان ايندا ڌڪ هڻي هليا ويندا مهرباني ڪري هي ڏسو اسان کي ڏسو ٻين جي چوڻ تي هن ۾ ايتري ضرورت ناهي هن ۾ ايتري طاقت ناهي ڪا جهيڙي ڪرڻ جي فساد ڪرڻ جي هن ۾ اهڙي جهيڙي ناهي اسان ۾ آهي ٻڌي ٻين جي چوڻ تي ڪنهن جي به چوڻ تي اسان سان ناجائزي ٿو ڪري ۽ مهرباني ڪري اسان کي ڊي I جي کي ڪنهن کي به اسان مسئلو اسان جو حل ڪري.